عزت مآب جناب موسیٰ خان بلوچ آف دین پور، التماس ہے کہ ممبر پاک تے تشریف لے آویں، اپنے مخصوص اور خوبصورت انداز دے وچ فضائل و مصائب آل محمد بیان فرماویں۔ سالانہ مجلس اعزاز، سالانہ مجلس اعزاز 3 جون بمقام گٹی سیدان چنیوٹ، بانی مجلس سید عمران رضا شاہ بخاری اور بابا سید مشتاق شاہ بخاری جنگ، انشاءاللہ ملک پاکستان دے نامور ذاکر نظام و علماء کرام خطاب کرسن۔ مجلس پاک ٹھیک صبح 8 بجے شروع ہو جاسی اور مرضی معصومین تک جاری ہو ساری راسی۔ 3 جون بمقام گٹی سیدان چنیوٹ شامل ہو کے ثواب عظیم اور ثواب درین حاصل کرنا۔ سردار موسیٰ خان بلوچ آف دین پور۔ بابی جی کو پوچھا تھا ہاتھ جوڑ کھڑا، کوئی نہیں۔ تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیاں کے بخت اچانک الٹ گئے، اتنی غریب ہو گئی زارا کی لاڈلی ایک لباس میں 2 سال کٹ گئی۔ ممنوں میں غریب سیداں سفر کرتے ہیں ملتان چوں، میں بیمار ہاں، میں مزدوری نہیں کر سکتا، رات سمنا سا بند ہو ویندا۔ مومن بیٹھے ہو، مومن نیاز دیندا، منافق نیاز نہیں دیندا۔ امام حسین دے مرید بیٹھے ہو، سید دا 5 فرو 10 فرو سین زارا دے ناد دیو، مدینے والے محمد دی دین ایسا دیو۔ اگر کوئی خمس سید نو دے ویا سید پنے نہ، سید میری داڑی زارا دا ایسا کرتے، محمد دی دید ایسا کرتے، ہم سمجھتے دیو۔ میں کدا سید نہیں آیا، میں نو خالی کوئی بندہ نہ موڑے۔ فی حاضر سات
فی کل لذات من ذات لہر و نہار یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد یا صاحب زمان ادرکنی یا صاحب زمان ادرکنی بارویں نام تے صلوات تقریف رسم دے تے سارے مل کے اچ آواز نال صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر علی دے خالق دا نام سارے باواز بلند لاؤ نعرہ تکبیر کافی مجمع خالق کائنات دا نام سارے باواز بلند لاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دوویں حج بلند کر کے حیدری حسین زب عظیم تو ہے اساں بانے ایک دریا دی کندھی دے کنارے تے کساں وے ڈو دی اج وچ چھوٹن تے بدریو دی پانی اے بولے دے ہیں کچیا لکیر بولے میں نہیں چلو بولے میں تو پتہ لگ رہی تھی حسین ذبح عظیم تو ہے حسین کریم ابن کریم تو ہے لوگ تے کو حسین حضر اصل محمد دی میم تو ہے شاباش حیدری حیراتی فاطمہ حرم میں کدھر سے جائیں حیراتی فاطمہ حرم میں کدھر سے جائیں دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئیں اگر تو نہیں آدھی خالق پیادے میں کعبہ اٹھ لایا حیراتی فاطمہ حرم میں کدھر سے جائیں دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئیں غیروں کے واسطے آئیں در سے آئیں اہل بیت چاہیں جدر سے شکریہ حیدری یا شاہ آل محمد سادات غیر سادات دا ٹورا منظور مقبول ہوئے بانی مجلس سیدزادہ مخدوم پیر مشتاق حسن شاہ بخاری صاحب انہوں کا پرسا بار کا حج منظور و مقبول جڑے دور دور تو تشریف فرمائے ہو آل محمد والا عمل منظور مولا بے اولادن اولاد دے قرض داراں قرض ادا میرے بھائی کو تکلیف ہے تے دعا کرے سو مولا ہر دیاں بیراماں بچاں نوں شفا مولا اس کی تکلیف ہی بالکل بس دعا کرے سو میں اسے میں سے جلدی حاضری ضروری ہے جو جلسن کی زینت سے اللہ کہ ہاں بندے بھی چنگا یہ بھی نیت ٹھیک ہے یہ واسطے پیارا لگتا ہے ذاکری نہیں اصل حاضری تے آئے ہیں
جو تشریف فرما سن ہوں میں کوادے میں بڑی کندھی والے کلے دے بہو پاکستان میں تے چھوٹا تے وڈا اے ہے دو ہے زاکر نہ ساکو اے ٹھڈا زاکر چاہیدا ہے نہ ساکو میت مومن چاہیدا ہے حیدری او بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ حیدری ہوں سات منٹ میں کچھ ہو تے کو میں سونی بیٹھا پانچ اپریل کو میرا جلسہ ہو سی پانچ کو جس واسطے میں حاضری تے آیا پانچ کو ساڑھے چھ بجے پاکاں دا ذکر شروع تھی سی بے حل تو سواری مل سی براستہ بکھر بارہ کلو میٹر ہے دین پور بے حل تو کروڑ تو ہے باوی کلو میٹر اتنی سواری مل سی جلسے کا تھا جے تے جلسہ جاری رہا سی ٹریفک جاری رہا جڑے ویلے جلسہ مک سی جڑی ریش او تو حسین دا لنگر ہے سارے پیو دا نہیں ہاں مشتاق شاہ دی زاکری جڑی ہے زاکری یاکری بکری ہاں تے تسی آئے ہوں یہ تے سنگو دے بیٹھے تے اتھا کرام نے اس لیے سب بکر بیٹھے ہیں ذکر دین کو کرویں دے ہیں وہ جنہوں نے دعائیں نہ جو تھائے ہیں انہوں کو تو کوئی فائدہ ملے میاں سے مربع تو نہیں نے انہیں پھانسی کو تو نہیں چھوڑا ہوں کہ جو ذکر چھوڑا ہوں تیرا دوسرا امام سرکار حسن جمعہ دا روز مسجد کوفہ دا ممبر بھائی نور محمد بابے علی دا امامہ پائے بابے دی ابا پائیے بابے دا آسات جائے صفہ پارتے سورے جائے جمعہ دا روز خان صاحب سرکار ممبر حقیقی دوارس ممبر تے بیٹھے سرکار ایک خطبہ پڑھائے عربی خطبہ دن سرائکیت اردو تقریرہ دن سرکار فرمائے پچھو پچھو میں حسن تو زمین و آسمانہ نے خبران اصل چاہو تے چند کو سورج کر دوں سورج و چند کر دوں دن و رات کر دوں رات و دن کر دوں نر و مادہ کر دوں مادہ نو نر کر دوں سوچن والے اگے ہیں ہونی ہن وقتی حسین او مجمع جو ایک جوان اٹھے نر کو مادہ خدا کرے دے آسمان کو زمین خدا کرے دے تو کوئی خدا ہے مولا فرمائے خاموش ہو جا مستور ہو کے مردوں دے مجمع شاباش بسم اللہ بسم اللہ مرادی بسم اللہ ٹھیک ہے سرکار بسم اللہ بسم اللہ بسم اللہ فران کیا گئے تو سر نندر پہنچا گئے جو بسم اللہ نوکر بسم اللہ بسم اللہ حیدری مستور ہو کے مرد دے مجمع جیڑا معصوم دی بات تے شک کرے سی اون دی جنسی تبدیل ہو جا شاہ بسم اللہ کرا بسم اللہ کرا یہ مستور بن گئی بولا تھا ربی ایک تک جھوٹا ہے تیرا بابا ہی نہیں آدھا تیرا نانا ہی نہیں آدھا تو ہی نہیں آدھا مولا فرمایا مجمع تو دور جا کتا کتا وان کے دور گھر سو گئے اس دی بیوی لکڑی مارے عورت تھک گئی ہے باہر آ کے شور مچائے تو لوگ کہوں کہ میرا وارث میں کون ہے چیک کرے میں معافی گنا دسا جلدی نال دوڑیے جتن جلدی نال دوڑیے جتے ستا پیا آ کے پکڑے اٹھی جرم کی تئی معافی کی نہ دے وہاں پکڑی آن دیئے دروازے تے لے آئیے ہی میں ویکھے اب یہ نہ معصوم تے شک کر رہے ہاں نہ کتا تے دوچڑے جی ہیں بسم اللہ راضیاں حیدری شکریہ جناب مولا رنگ لوے ایک کتا ایک مبرنے کو جی میں مبرنے میں کہیں دے آسرے اللہ ذا کرنا تری سال تھی ہے شفیر دا ذکر کرنے میں جتا ہاں اتا ہاں میں کسی کے اولے کے ذاکر نہیں بنا نہ میں بڑھاوتی بلوچ آؤں وجود میرا چھوٹا ہے ہاں میں کرنا تو شیئی کرو کرنا تو بلوچی کرو کرنا میری مجلسی سجے کب انہیں ایک سلسے اٹھی بات منٹہ دی مجلسے مضمون لمبا جب پڑھو پیچھے کنجر دا ڈا نہیں ہوتا توجہ میرے پاسے دے وری دی بزارے برادری دیے اطلاع لیوان کوا کو آیا جلسے تیا ہوتے مرشد کوئی روشنی کرن نہیں آیا جیڑا انتہ بیٹھے ہوں موئی گھٹبا میں
ذکر سنن آیا کر، ذاکر گرن نایا کر، بار روان کے ڈگرے نے سے مشتاق شکر فلانا نہیں آیا فلانا نہیں آیا، تو سال میں تنہ مو دیتا ہوں، توجہ توجہ چمت حاضر ڈگرے نے آنا دے ہی کنک جتی گئے انتے دیتا ہوں، توجہ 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 شیئے سننی ہے، اب یہ آ معافی گنوانے والا درواز حسن تے ملائے اندر گئی سرکار کالین تے بیٹھے دوپٹہ لہا کے امام دے قدمت رکھ کے دیے کریم دا پتر کریم لگپال دا پتر لگپال اس کتے تو نہ ویک میں کریم تو ہے شاباش اے وچڑے جی شاباش ہیلری تیرے بچڑے جی نوکر جو ہاں سردار صاحب حیاتی ہو بھی اس کتے دن ہوئے میں کلیز دو بھی قدر دانا ہو سرکار فرمائے جا اپنی اصلی حالت میں دوں سارے گلہ کروں تو بانی ڈھکی دے اصلی ڈھکی دے آوے تو بیٹھے سرکار فرمائے جا اپنی اصلی حالت میں دوں جا حیدری ہاں سرکار فرمائے جا اپنی اصلیت میں دور جا اٹھا امام دے قدمت ڈھیر پہ معاف چکار مولا فرمائے معاف تکی تے جن لائے کوئی سالے متعلق سوچے سی ہوتا ہی نہیں شکل ہاں تیرے بچڑے جیوے ایک کتا ایک مستور منہ لگاؤں نے بلال حبشی رنگ دا کالا ہے زبان دا چچرا ہے ہاں رنگ دا کالا زبان دا چچرا نیت ٹھیک دروازہ محمد دے آئے سرکار فرمائے تو مؤذن شاباش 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 آمیروں پانچ تے تو میں ہر دن نوکری کر دیے نا بسم اللہ جیندر حیدری الحمدللہ حسین زمدہ خان جتا رہے زندہ رہے دوسرے زندہ رہا حسینی جہدہ آتی ہوئے توجہ شیئی بیٹھے ہو سنی بیٹھے ہو قدردان بیٹھے ہو بلال حبشی محمد فرمائے سردار صاحب تو موزے نے ای اذان دیتی ہے وقت آ گئے وہاں کہ سریلا نہیں حسین نہیں یہ کوڑ ہے کرخت ہے عربی نشان دی محمد فرمائے میں نہیں آکھا اوہ آکھا میں راضی ہاں اچھا سہی یہ نہ ہوئے آپ ہی ملانگ جی میں بسم اللہ دیوچا بھیجا دیوچا بسم اللہ نمازی رسدے میں کو کنگنی ہی بھی داد رہے میں مطلیا کر دے کٹے آیا ہوئے توجہ تانا بسم اللہ میں وہ آکھا تو ساکو دینا کو ساکو اسانی میں گلہ کریں نیسا دیئے آتا تھی بسم اللہ نو کریں محسوس نہ کریں اسانی نو کریں زبانی دی حسیتی حاضر ہوئے ہیں ذاکر نہ سمجھائے میں نے سردار لوگ بیٹھے ہو قدردان لوگ بیٹھے ہو ہاتھ جوڑی کھڑتا شیعی بیٹھے ہو سنی بھی بیٹھے ہو مولت والی زندگی دراز رکھے شریف لوگ آؤں بلال تے حجرات آدھان نہیں دے ہونی کیوں میری آواز کو پسند نہیں میری ڈیوٹی پسند نہیں میں کوئی پسند دے ہی کوئی پسند دے یہ جو آدھے تو نہ دے میں آدھے کسے دروازے تھے میں جامعہ بلال کرو ترے دروازے بطولتے گئے فریاد کیتے سواز بڑھئی مالک شکل بڑھئی مالک زبان بڑھئی مالک رومن دوالج پادل پادی سنی کریم جی کریم جی سنی دروازے تی چاچا بلال روندہ کیوں ہے چھر میں ڈیوٹی تو ہٹایا گیا بی بی آجے رو نہیں گھبرانی اللہ جی بھیجی بطولوں کے محمدی بیٹیوں کے مدینہ جی سرزمین تے ویدہ کر رہی ہیں ویدہ کر رہی ہیں جیتی تو آدھان نہ دے سینی نہ اوبر شاباش شاباش تیرے بچڑے جیویں حیاتی ہوگی جیتی تو آدھان نہ دے سینی نہ اوبر سی سین شکریم دائیں لیکن اوکی دویلے پھرا کا ماندن اجازت ہوئے تو میں اپنے پیر بھائی نہ گھر کرنا چاہنا پیر بھائی کا انہیں سورج سورج مقاتب ہو گیا تھا بیٹے ایک پیر دیار مرید کسے شکریہ بسم اللہ تیرے نال کریں شان حبشید از ماں بڑا چاہ دے گئے
سارے دنیا وال آج آیا فلاک تے چڑھنا نہیں حکم بلال حکم بلال لتا ساری روشنی خچ گن شام پیر آئی نوکر سردار ساری ساری روشنی خس گل سا میرا پیر علی لجپال آیا سورج دا کوئی فکر نہ کر مست موالی اج میں فلک تے چڑھنا نہیں میں دعا کی ہے نچف دے بسم اللہ یا علی شکر حیدری رول گیا نہیں علی جتیا دو وائن سو آپ پاکستان کا مجمع خصوصاً بانی کو مکان دے ہوئی باویں مومن ہوئے باویں ذاکر ہوئے جیڑا ذکر کرائے وہ نال باوے بہار ہوں جی ہکا میں دو ترائے مضمون پڑھنے چھوڑ دیتے تھوڑے پڑھنا علی اصغر علی اکبر اج میں تک 6 منٹ علی دی جی دی پیشی سنوانا شاباش جی ہو تو بچڑے جی میں نوکر آ یہ غیرت مند دھرتی ہے چنگے لوگوں جی میں نوکر ہاں اج علی دی دھی دی 6 منٹ پیشی سن جو کمینے دے دربار شریف دی دھی کھروتی کی میرے شاباش جی حکم کر جی میں تیرا نوکر ہاں ترائے دربار چھتری بازار ڈٹھن علی دا دھیاں آئے پہلا دربار کوفہ جتا علی دی دھی پیو دے لہجے چھوڑنی ہے دوجا دربار اسکلان جتا سجاد رن ہے تریجا دربار شام جتا معصومہ رنی ہے برداشت کرو تو جوانا دے حصے دا ایک وین پڑا بانی مجلس دعا کرے مولا تکلیف دور کرے کوفہ دا پہلا چوک 5 لاکھ بدماش دا مجمع یہ وہ چوک ہے جتا مسلم دے سر کو لٹکایا گیا ہائے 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 شاباش رومن والا ہاں رو بھائی خان ہاں دور دے آزاد آ رہا ہوئے سی آزادہ یہ مسلم دے سر کو جڑے لٹکائے نے نا کوفہ دے چوک تے علی جدیاں رنین تو بڑا نرم دل میں ہوں سمجھ گیا اتا ہی کا عورت ہے جن نام ہے توا چھوٹی جی گٹھڑی ہان نہ لا کے اون چوک تے وین کر کے رنی ہے اج یہ مدینے دا وسدیاں قیدنی تواڈے چ کوئی مسلم دی دھی ہے شاباش رومن والا تے بچڑے جی وین تواڈے چ کوئی مسلم دی دھی ہے حمیدہ خاتون آدھے ضعیفہ میں آدھے تو ہے تو اے پیو دی امان سنبھال جڑے ویلے گٹ کھولیے تو پیو دا رت بھرا چولا آدھے بابا تیرا چولا تو چم دی پہ یہاں سارے بھرا کے نگائیں شاباش رومن اللہ جوانی رجمانے او میری ماما دھیا
جڑا تانوں غلط نگاہ رکھے اس دے خون فرقے مشتاق خان شاہ تھکے ڈاڑے وجدیو رات تک مجلس میں سی مصائب دا اوکھڑ ملائے کوفہ دے ہکے دربد دا تخت لو اعلان تائیں ہک اعلان تھی گئے پردہ کرو جائیں سودا سلف خرید کرنے دیئے خرید کرو رات ڈھلسی تے میری دھی بازار چاسے شاباش رومن والا جے کوئی شرم آدھے ہو زمین والے پاسے لے کے واہ بھائی واہ مہار میں پکڑی بجا ہو سا میں نوکر ہاں زندگی دراز ہوئی شاباش رومن والا بھائی کئی سالہ تو بعد وقت اون تخت اعلان تھا ہے جیڑی ڈھلی رات کیوں جیڑی پیو مہار پکڑ کے آیا ہاں آج او چٹے نہیں کو بیان دیئے چادرے کوئی نہیں ہاتھی رتے ہوئے اور بے ساختہ رومان اللہ کربلا دا منظر بن گئے بانی دا خلوص وین تے آگیا چار منٹ لیک کوفہ دا پہلا چوک پانچ لکھ بدماش دا مجمع عملانگا قبلہ باقر مجلسی مجتہد لکھ گئے اتنی بھیڑ ودھیے اتنی بھیڑ ودھیے جناب سجاد پھپھی دے محمل دی مہار چھوڑ دیتی آ کے پیو دی سانگ لائی دے اکبر دی برچی کٹھی آئی قاسم دے ٹکڑے چڑے نہیں اصغر دا تیر کٹھائی ہن سانگ تے اگ بند نہ کر میں ڈوئی ویکھ میں ڈا بھیڑی دوئی ویکھ واہ روان والا اج رج کے سانگ نیس ہلائی نور ممن ملنگو بلا چا خارا ملکا سجدوں راج کے ساگ نائے سلائی علی دی تھی دوڑیے اج یہ ساگ چھوڑ اصغر دی ماں جھڑ پئی او میں بچڑے قربان کر رہے وہاں آوے تو بی بی خان جی جھڑی ہوئی ہے ایک پاسو آلیہ پکڑا ہے ایک پاسو سجاد پکڑا ہے اماں کیوں جھڑے ہو بی بی اجے میں کو کوفہ دی بغیرت عورت پتھر مارا ہے روحان اللہ اماں ترتیب کیوں چھوڑی آوے شاباش روحان اللہ بی بی پتر دے گل وچ باہ پا کے ہک وین بی بی آجے اقبال قرآن مصائب دا سن ما اجڑی دی گال اینا پتھران دی برسات کنو کھڑ ماما توں بال ورسے برداشت اے سجاد سکینہ نہیں لبدی بازار دی بھیر دیکھو شرم آدھے زمین آلے پاسے دیکھے جی جی حوصلہ حوصلہ جوانی راجوان سجاد ہن میں کو آدی آئی میں کن دکھ دین تے بازار دی بھیڑ وچالے بی بی آجے ہو یا بھیڑی عزت بھیراما دی اٹھی کہہ دی بھیڑ مخدوم صاحب زندگی دا کوئی پتہ نہیں کربلا دا منظر پردہداراں دے وین سندا پیا سائن دا واسطے ناراض نہ تھی وے او وینے بدل سا مک وین دی جڑے دوجا چوک اے عیسائیاں دا محل ہے چار عیسائی عورت مکاناں نیاں چھتاں تے چڑیاں کھڑیاں اکبر دی جان ڈرا کھڑیاں نے جڑے جان تے نگاہ پینے ہتھو پھل ڈے پائے چولیاں جو پھول ڈھائے پائے مکان دی چھت چھلانگ لگائیں جڑا جوان دی سواری دی واگ پکڑی ودا اندھے سامنے منہ تے ماتم کرنا شروع کیتا نے رب عیسیٰ دے واسطے جلدی دسا ساڈے ہاں لا دے وین جلدی دسا ساڈے ہاں لا دے وین آدھے کیڑی چیز پوچھ دیو آدھے نے سر کہنا ساگ اتے جیندی ہن مسلح واہ روڑا لا جی جی جے جے دی ہن مسلہ دی پئی
کہ مستور دا پہوری ہے جن دی آس ختم تھی سکمار نکلائی بن رہی گیڑے رنگ جیندی پئیے جڑی کسدا نے ہوں مرے تے بھاوے جیویں میں چھپیندا نا جڑا کہ بنرے دی ماں لکھا پھائی جان موری موری ماما نے چڈو ہاتھ پرا مت جدی تازی ڈالی لہدی پئیے اے ساگ تے میرا لال آئے آئے ایک پھپی پہلی آئے اے برکیاں بچ آئی دی عمر 18 نہیں ملک دا جلسہ ہے 28 منٹ جتھے ہی بیٹھا ہے درد نہ ہوئی آ گھر چھوڑ کے نہ ہوئے آ علی دی دھی رنگ لاوی وطن تے بہ کے بے وطنا کروان والا میں کو سائن دے برکے دی قسم ہے مخدوم نزا کچا جڑے ویلے پے کی گلی آئی صابران سلطان دی شان تے اکبر حیاتی ہوئی جڑے ویلے حیاتی ہوئی تو نمازی ہے جڑے اک بند تھئیے تیری سائن اچی رنی ہے بی بی آگے اک بند نہ کر قرآن سنا انہیں دیکھ میں کچھ دی شاباش شاباش رو والا جی جی حیاتی ہوئی تو سید دو منٹ اجازت ہے اجازت دو منٹ سنا وائنا کو پیشی کرے سو برداشت تیرے بچڑے جیون قاتل شراب پینے پین مقتول جا دھیاں تے بھینی چپ جناب فضا تریویت میں نے ٹپ دلی کوئی نہیں بارش کوئی نہیں میری کنڈ پس دی وین دی میں پچھا تے ویکھے تہلی دی دھیے منہ تے ماتم کھڑی کریں میں کہ بھرا کٹھے نے ماتم نہیں کیتا پیکی گلی ماتم نہیں کیتا پہلی پیشی تے گھبرا گئی ہے اجے اما میں بھرا در لے کس گئی وا میں پیکی گلی چ مر گئی وا میں منظر نہ ویکھا اجے بھرا مختار میری چادر شاباش روان والا ماتم کر ماتم کر مختار آ گئی ہے ہتھ تت کریاں گل چوکن پیرا چ بیڑی 2800 سپاہی دا ننگیاں تلوار نال پہر کئی کیویں جوالی دا نارا مر کوفہ دا دیوار حال میں جی میں فضا دی کانڈ تے متھا رکھی کھڑی بی بی نجف دا منہ کیتا اجے امیر المومنین بابا مرید جی درانی دھیاں دربار واہ جی درا وائی جی چاچا سردا آہا جی ملنگ مختار لو کر تجو شیخ پورے جڑا لے تو ہے بھائی نام بر ذاکر سید جی مجلس کرے بھائی ڈاڑے جی مکان دے منایا قدر دالوں سلام نہیں ملایا ابن زیادہ ہے تو میرا قیدی ہے ادھر تیرا قیدی نہ میں پیر حسین دی محبت دا قیدی ادھر روندا کیوں ہے ادھر بچڑے مرنی تری جی رہا تے میں حسین کو کسدا جٹ شاباش رومن والا جی جی چاچا ادھر میں کو حسین ملا ادھر اتھا ہی ملے نا تاخ دی تری جی پاؤڑی تو بے وطن دا سر چاہس او جوان اتھو پکڑے سی جتا ماں کنگی تیرے بچڑے جیوے نہ سینی نے نکو کا منظور کر ادھے سنیان رومال لہس سجے جا زلفہ کھبے کھبے جا سجے ایمیں لب چن کے دے مقتول کی تو دا وسدائیں داڑی پس گئی ادھے بطول دے زخمی پاسے دوازے جلدی نظام نہانا دوازے سار تڑپ گئے لب کھل گئے حکر مار کے دے مختار سجے کے بینہ میں کے میرا بھیڑی دے برکے شاباش واہ رومن والا تیرے بچ ختم اکبر دا بابا مایا جڑے پک لگے جو میرا پیر مارا گئے نعرہ تکبیر بلند کی تے زنجیر پر ونج سپاہی کنوں تلوار کھسی اس
بے غیرت میرا پیر مرا کے کرسی تے بیٹھا رس انو مختار دوڑا انو زینب دی کو کئی سجاد جنگ نہ کرن دے میں میرے یتیم ڈر گئے حسین دا پتر آدھے کی لٹ پی گئی آدھے پیچھے نہ دیکھ میرے لال زینب شاباش جی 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 ادھا منٹ مجلس بھائی نگاہ جیویں سیدان بچے کھڑے ہیں ماواں دے دم چھوڑن مختار دے چگیر دو حالا پہن کوئی آدھے چاچا میرے کان زخمی کوئی آدھے ماما میں تماچے چھلیں دی رہی ہوں ایک بچی ہے جڑی پر روندی کھڑی ہے روکی آدھے کھڑا ہس دے کاتے مومنین کرام ایک خصوصی اعلان سماعت فرما لو امام بارگاہ تو باہر ولی الاثر ٹورز اسلام آباد والے دی طرفوں کیمپ لایا گیا ہے جس دے ذریعے ایک مستورات وچوں خوش نصیب اور ایک مردان وچوں خوش نصیب دونوں زیارت فری ایران عراق کرائی جا سی تساں اتھوں کوپن لاؤنے